باع المسيح الدجال النساء. علاه؟ لان عقلهم خفيف ويديهم الهواء بالخف، ويبغوا الذهب ويبغوا الحرير، وهو يولي الحرير هكذا يلعب به امامهم وهما يلصقوا ويولوا يخيروا. يا وهذا مليح. والذهب تلبس من القباقب للريسان، تلبس كل شيء، تاج ذهب، قباقب ذهب، البسي، يقولها ولا يهمك، خير كبير وانا ربك نزيد لك من الفوق، ويعطيها ويتبع فيه ورايحه الزغرت والولول وتصفق. افهمنا كيف؟ هذا سيدنا قال، ماشي انا راني نحاجي، انا ما نحاجيش يا اخواني الكرام، باش نحذروا نساءنا الا يغترن بالمسيح الدجال الاعور الكذاب الذي يلعب باعراض المؤمنين وبالتالي يدفعهم الى سقر. فهمنا كيف؟ فمهما اتى بالمعجزات ومهما اتى بالخوارق فانه دجال اشر كذاب، فقد حذرنا رسول الله صلى الله عليه وسلم منه وكما.